Bonjour les amis, j'espère que vous allez bien. Smiti Asma et je suis étudiante en deuxième année à l'ENCG de Stats. Et aujourd'hui je filme cette vidéo pour vous présenter un peu l'ENCG de Stats, la formation d'IATA, les études, le parascolaire, la ville de Stats. Du coup, commençons par le commencement. Les études. L'ONG Stats كيف ما كتعرفوا c'est l'école nationale de commerce et de gestion. Du coup كتقرا فيها le commerce et la gestion. Les études كيدوزو 3 premières années de tronc commun اللي كيقراو فيهم كلشي لا ميم شوز باش تكون واحد لو بروفيل اللي بوليفالون اللي كيفهم في كلشي اي عنده واحد لا باز باش يخدم في لا سبيسياليتي ديالته. اي ابري هاد لي 3 ans كاين 2 années ديال سبيسياليتي كتختار بعدا كاين واش كوميرس او لا جيستيون. اي ابري على باش كتفرع بزاف ديال لي فيليير باغ اكزومبل ماركتينغ اي اكسيون كوميرسيال اوديت لوجيستيك حتى هيايا. اي بوغ القرايه ايغالمون يا دي بيرسون اللي كيقول لك انايا بي سي ولا انايا سيونس مات دوكو كيخافوا شويه قبل ما يختاروا لو ان سي جي. En général, j'aimerais juste vous dire que les profs qui قراوك vraiment كلشي من لو ديبي. دوكو فريمون ما كتحسش بديك لافونس ديال لي ايكونوميست عليك. لي زيتود ايغالمون يا دي بيرسون اللي كيقول لك بلي القرايه في لو ان سي جي سهله ويا دي بيرسون اللي كيقول لك القرايه صعيبه. بيرسونيلمون جو تروف بلي القرايه الي ماشي فاسيل وماشي ديفيسيل. tu peux très bien تجيب une bonne note الا درتي غير واحد شويه ديال ليفور. دوكو faut faire واحد ليفور. Faut pas تعطيها الضحك والنشاط. Autre chose c'est que le NCG جات في une ville, le NCG Stade جات في Stade. Du coup Stade une très petite ville ما عندك ما شاغلك. Du coup غادي تقرا بزز منك. Un autre point على les études NIT, les études في ENCG Stade كيفاش كيكونوا. En fait بعدا من كتدخل premier semestre بحال هكذايا كيكونوا لي بروف هما اللي كيقريوكم évidemment واحد لي 5 سيونس بحال هكذاك. دوكو كيكونوا هما اللي كيقريوك لو كور, هما اللي كيقدموا لك لو كور. ولكن ابري اون فوا كيدوزو هاد لي سيونس كيعطيوكم لي بروف لي هاد لي كور ou نتومايا vous les préparez en groupe وكتجيو pour les présenter la classe ديالتكم. دوكو هنايا فين فريمون سي تري انتريسون. علاش؟ حيت معاك كتعلم تبريزونطي كتجي من لا بروميير اني ما كتعرفش تدوي اون بوبليك. ابري من غادي تبغي تخرج في لا 5e اني لو بروفيل ديالك فريمون غيكون capable de parler en public, capable d'improviser بلا ما يوجد, capable انه يدوي بلا ما يشد ورقه évidemment, capable انك تدوي d'une manière professionnelle et تلبس d'une manière professionnelle. Vraiment c'est quelque chose اللي كنحترم بزاف في l'école et اللي كتعاونك بزاف le milieu professionnel après ان شاء الله. Et autre chose, il y a le parascolaire. Le parascolaire de l'ENCG, il est très diversifié بزاف ما يمكنش. كاين بزاف ديال لي كلوب في l'ENCG de Stats بالضبط بعدا كاين. Il y a plus de 18 clubs je pense. Et هاد لي كلوب vraiment كل واحد spécialisé في شي حاجه ديالته بوحدو. Il y a des clubs في l'entrepreneuriat, des clubs في le développement personnel, des clubs في l'art, des clubs ديال vraiment tout. Du coup vous allez vous plaire في l'ENCG de Stats. Le parascolaire عاوتاني فين كتجي الاهميه ديالته c'est que au sein des clubs كتعلم تخدم en groupe, كتعلم vraiment تاخذ لا ريسبونسابيلتي سورتو الا خديتي واحد لو بوست او الا خديتي غير فريمون واحد لو بوست صغيور راك كدير كتاخذ فيه لا ريسبونسابيلتي فريمون وكتخدم و tu peux contacter des professionnels. كتكبر لو ريزو ديالك en contactant هاد لي بروفيسيونيل au sein du club حيت كدوي بلو نون ديال لو كلوب اللي نتايا فيه او لي كلوب اللي نتايا فيهم. Du coup c'est vraiment très intéressant. La ville de Stades, la ville de Stades كيف قلت لكم c'est une ville صغيره بزاف. C'est une ville اللي السكان ديالها فريمون ايبر ظريفين و c'est une ville فين كتلقى الكرا رخيص, الماكله رخيصه, دوكو المعيشه كامله رخيصه. ما عندكش فريمون فين تخرج ابار الا بغيتي توجد في شي كافي او لا في شي جرده او لا شي لعبه دو جونغ. مي انت جاي باش تقرا دوكو زعما اصلا ما غتحتاج تخرج الا كنتي داخل لي كلوب حيت ما غيكونش عندك اصلا لو طون ديال الخروج. او سان دي كلوب راك كتخرج راك تشوفي
des sorties, vraiment des villes. Tu voyages avec ton club, كديروا des activités, vraiment des activités très intéressantes. Du coup زعما ما كتحسش بداك النقص ديال فوالا انا في مدينه صغيره دوكو ما غنخرج اولا شي لعبه دو جون. Voilà, c'est un peu tout. Je vous invite بزاف انكم تقلبوا sur YouTube. ENCG Stat, je pense في ENCG Stat عندنا واحد لو كلوب اللي سميتو اسبريس. سي ان كلوب ديال الميديا ديال ليكول، وهاد لو كلوب مبارطاجي بزاف ديال لي فيديو، énormément de vidéos في يوتيوب نيت. Du coup vous pouvez checker la page ديال le club سميتها اسبريس. Voilà, je vais vous laisser le lien en description باش تربط ليلى. Il partage des vidéos à la vie estudiantine. Du coup, vous pouvez voir les personnes qui قراو, vous pouvez voir les activités qui se passent, vous pouvez voir un peu de tout. Et si vous avez une question, n'hésitez pas à la poser dans les commentaires. Ou là, venez me discuter avec moi sur Instagram. Je serai très ravie de répondre à vos questions. Et see you, faites le bon choix.